اڄ ڪهڙي به حالت ۾ هن کان پئسا وٺي وڃڻا آهن، ائين ويندم ئي نه. اڙي وري آيو آهيان، هل لڳي ٿو پئسا وٺي ايندو، آهن به ڪونه، هاڻي ڇا ڪجي. ابا ڪير آ ابا؟ باجي مان آهيان ڪپڙي وارو. فرقان آهي ابا فرقان. ابا اهو ته گهر ۾ ڪونهي، سودو وٺڻ ويو آ مارڪيٽ مان. آپي در کوليو ته مان ڏسان مون کي توهان تي اعتبار ناهي. ٻڌ ڳالهه ٻڌ بابا بس ڪئي توبه ڪئي ماري ماري ساهه ڪڍي ڇڏيو اٿئي. ڪيئن ٿو اڙي پرائي گهر ۾ گهڙين ها. صاحب مولا کي مڃ معافي ڏي ڏي. ڪڏي ڪڏي ساهه ڪڍي ڇڏيا ٻنهين ڄڻن. مان بخشا توهان کي جيڪي منهنجا پئسا آهن نه مان توهان کي بخشا. هي هزار رپيا رهيو ڪيو توهان هي به وٺو بس هي مولا کي مڃو اڄ منهنجي جان ڇڏيو. اٿڙي هي ٻين پئسا نه وٺندي بابا.